جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے والے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ جس طرح تساں کی سابقہ ویڈیو چ دسیا کہ بارشاں نا سلسلہ جاری ہے کشمیر و پاکستان وچ، تے شدید بارش ہونی ہے جناب۔ کل وی کافی زیادہ بارش سی، مصروفیت نی وجہ تو جناب کوریج نہ کری سکیا۔ بقیہ جناب تساں کی دساں کہ اج بارش نے حوالے نال صورت حال کہ اج وی بارش جاری ہے، اور باقی منگلا ڈیم نی صورت حال دساں تساں کی کہ منگلا ڈیم وچ جناب سیلابی پانی داخل ہویا اور کافی زیادہ پانی اوپر اچھنے نی جیڑی رفتار ہے او وی تیز ہے، اور جیڑا پانی سی او بالکل گندا ہوئی گیا کیونکہ سیلابی پانی کافی زیادہ منگلا ڈیم وچ داخل ہویا۔ اج نا ولاگ جناب اے موسمی صورت حال نے حوالے نال تساں کی دساں، باقی منگلا ڈیم نے حوالے نال جیڑی صورت حال ہے او وی تساں کی دساں۔ اور اساں دعا گو ہیں اللہ پاک نی ذات اے اپنی رحمت نی بارش نازل فرمان، اور باقی جناب جیڑی صورت حال بنتی ہے منگلا ڈیم نی او تساں کی دساں اج نے اس ولاگ وچ۔ جی جناب، تے آسمان پر تساں کی اے کالے کالے بادل نظر اچھنے ہوسن جی۔ اج تیسرا دن ہے اور بارش نا سلسلہ لگاتار جاری ہے۔ کل وی کافی زیادہ بارش سی، مصروفیت نی وجہ تو کوریج نہ کری سکیا۔ اج تساں کی موسمی صورت حال دسنے آں پئے، اس ٹائم وی ہلکی ہلکی بارش نا نزول جاری ہے جناب۔ چھترو ڈڈیال آزاد کشمیر وچ جناب کافی زیادہ شدید بارشاں نی وجہ تو ندی نالیاں چ وی طغیانی ہے، اور اس نے نال ہی جناب جیڑا منگلا ڈیم نا پانی ہے، او وی کافی زیادہ اوپر اچھنا پیا اور سیلابی پانی منگلا ڈیم وچ داخل ہے۔ او وی تساں کی اساں اج نے اس ولاگ وچ دساں۔ پہلے جناب اے موسمی صورت حال اور بارش نے حوالے نال جیڑی صورت حال ہے، تساں کی دسنے آں پئے۔ اس تو بعد جناب اساں منگلا ڈیم نی صورت حال وی اج نے اس ولاگ وچ تساں کی دساں۔ جی جناب، تے اس ٹائم میں منگلا ڈیم نے ویو پوائنٹ اپر موجود ہاں۔ تے تساں کی جناب ویڈیو نظر اچھنا ہوسی ہے کہ منگلا ڈیم وچ سیلابی پانی داخل ہوئی گیا، کیونکہ جیڑی پانی نی رنگت سی او بالکل چینج ہوئی گئی، پانی بالکل صاف سی ہے جی۔ تے اس ٹائم تساں اس نی رنگت تکی سکنے ہو کہ چینج ہوئی گئی ہے، کیونکہ اس نے چ سیلابی پانی جیڑا او کافی زیادہ داخل ہوئی گیا جی۔ اے جناب تساں کی اوپر تو اپڈیٹ دینا پئے۔ باقی اے آ کہ جیڑا منگلا ڈیم نا پانی ہے اس نے اوپر اچھنے نی جیڑی رفتار ہے او وی کافی زیادہ تیز ہے، اور باقی اے پانی جیڑا ہے کافی زیادہ جناب ہر جگہ اے اساں کی اس نے چینج نظر اچھنا پیا۔ اے جناب پہلے صاف سی تے ہن اس نی رنگت جیڑی ہے او بالکل مٹی آلی ہوئی گئی، کیونکہ اس نے سیلابی پانی کافی زیادہ داخل ہویا۔ اے جناب اس جگہ تساں کی ویو کرانے آں، ایک جگہ تو اور تساں منگلا ڈیم نے سیلابی پانی نا ویو کرانے تو بعد پھر مزید جناب صورت حال ہے اس وی تساں کی آگاہ کرنے آں جی۔ جی جناب، تے اس طرفوں تساں کی اگر منگلا ڈیم نے بارے نا صورت حال دساں تے اتھے وی تساں کی پانی جیڑا ہے اس نی رنگت کافی زیادہ چینج نظر اچھنی ہوسی ہے جناب۔ اتھے نیچے کسا جا تساں کشتیاں نظر اچھنیاں پیاں۔ اس جگہ جیڑا پانی سی او کافی زیادہ گندا ہوئی گیا جی، کیونکہ سیلاب نا جیڑا پانی سی اوپر تو بارش نی وجہ تو سیلابی پانی کافی زیادہ جناب منگلا ڈیم وچ داخل ہویا۔ اے جناب جیڑا پانی سی، دریائے جہلم اور پونچھ دوواں سائیڈ جناب اس طرح نا پانی ہوئی گیا کہ پانی دوواں پاسے کافی زیادہ آیا، جس نی وجہ تو پانی اس سائیڈ اپر وی اے جناب اس طرح گندلا ہوئی گیا۔ اور باقی اس تو علاوہ اساں اگر جناب پوٹھا سائیڈ اپر جاں تاں اس سائیڈ وی پانی نی جیڑی صورت حال ہے او کچھ اس طرح ہی ہے جناب۔ اے جناب اس جگہ تو تساں کی کچھ منگلا ڈیم نے حوالے نال صورت حال جیڑی ہے او دسی ہے۔ جس تو بعد اساں جاساں بڑا کس سائیڈ، اتھے تساں کی صورت حال بننی ہے، او وی جناب تساں کی دساں۔ جی جناب، تے ہن اساں بڑا کس سائیڈ اپر آئے ہاں جی۔ اس طرف جیڑی منگلا ڈیم نی صورت حال ہے، او وی تساں کی دسنے آں کہ اس طرف نی جیڑی کوئی صورت حال ہے، او وی کس طرح نی ہے۔ قریب تو دور تو یہ پتہ چلنا کہ جیڑا کسا چ وی پانی ہے، کافی زیادہ گندا ہوئی گیا جی، لیکن اساں قریب تو جلی تے پھر تساں کی صورت حال ہے دسنے آں جی۔ اساں جناب جیڑی بلیترا روڈ جانی ہے جی، اساں اس روڈ پر جائی رہے ہاں۔ اساں مزید انشاءاللہ بڑے کس پانی نکلی اپر جلی تے تساں کی جیڑی ڈیم نے حوالے نال صورت حال ہے، او وی دساں جی۔ پہلے تے کافی زیادہ بارش رہی ہے، تے ہن اے کہ موسم جیڑا ہے او صاف ہوئی گیا، آسمان پر بادل ہے لیکن کم نہیں ہے کہ بارش وی کونی ہے۔ تے باقی اے ہے کہ 3 دن جیڑی بارش ہوئی ہے او کافی زیادہ تیز بارش ہوئی۔ تے ہن جیہڑا بارش ہے نا، الحمدللہ رکی گیا۔ تے اج نی جناب نی صورتحال جیہڑی ہے منگلا ڈیم نی، اس تساں کی آگاہ کرنے آں پے جی۔ جناب تے اساں پہنچی آئے آں جی بڑا کس ڈیم نے کنارے پر۔ تے اس جگہ جیہڑی صورتحال ہے پانیاں نی، پہلے تساں دسی چکے آں، اے وی پانی گندا آ۔ تے اے جناب اگے گھوڑا، تے اے گھوڑے آلا کس، بڑا کس جس کی اساں آخنے آں جی۔ اتھے اساں آئے آں اس جگہ تو، ڈیم نی وی صورتحال جیہڑی ہے، او تساں کی دسنے آں اساں۔ جناب اتھے ڈوراں وی آندیاں، اگر کوئی شکار ہونا ہے تے شکار نے حوالے نال وی تساں ویو کراساں، وگرنہ اج نا ولاگ جیہڑا ہے او منگلا ڈیم وچ سیلابی صورتحال نے پیش نظر اج نا ساڑا اے ولاگ ہے۔ اس نال شیئر کرنے آں پے۔ بخوبی تساں تکی چکے ہو کہ جیہڑا ڈیم نا پانی ہے نا، اس کے اوپروں سیلابی پانی، بارشی پانی اچھنے نی وجہ تو اے منگلا ڈیم نا پانی جیہڑا ہے او پہلے صاف سی تے اے اس اپنی رنگت چینج کری چھوڑی ہے جی۔ ماشاءاللہ جی، اس جگہ تو بڑے کس نا خوبصورت ویو تساں کی کرانے آں۔ اے بڑی خوبصورت پیاری جگہ۔ اس جگہ اساں کوئی مچھلی نا شکار وی کرساں۔ باقی اگر شکار ہونا ہے تو تساں کی ویو کرانے آں جی۔ جی جناب، تے اساں اے تک مچھلی شکار واسطے کنڈی تے لائیاں ہیں، لیکن جیہڑی پانیاں نی صورتحال ہے، اس نے چ مچھلی لگنا بہت مشکل چانس ہونا ہے۔ اساں کیونکہ ڈوراں نال گھنی تے آئے ساں، اساں آخیا کہ مچھلی پکڑنے واسطے کنڈیاں لاں، لیکن جیہڑی صورتحال ہے، او کوئی صحیح طرح نال نہیں ہے۔ ہاں، اگر اس نے برعکس کوئی شکار ہونا ہے تو ضرور تساں کی ویو کراساں۔ اے سرکار ساڑی مچھلی لگی ہے جی۔ اے کوئی کیٹ فش ملی مچھلی ہے، بالکل اس نے ہر سیم ہے، لیکن اس نیاں مچھاں بڑیاں کالیاں ہی ہن۔ رنگت وی اس نی ہے، کل وی ساڑی لگی سی ہے جی، اج پھر لگی ہے، بالکل ملی ہے، لیکن تھوڑی جی اس وچ مختلف ہے۔ جی جناب، تے شکار ساڑا نہیں ہوئی سکیا، اس نی وجہ اصل پانی نا گندا ہونا آ، اس وجہ شاید ساڑا شکار نہیں ہویا۔ تو ہن اساں جائی رہے آں واپس۔ انشاءاللہ اس طرح خوبصورت ویڈیو ولاگ نال تساں نال ملاقات ہونی رہسی ہے جی۔ ہن تساں کولوں گھنساں اجازت، ملساں ایک نئے ویڈیو نال، ایک نئے ولاگ نال۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔